ایک بندہ ملیا آدھا اے علی کون ہے ماشاءاللہ آدھا ابو طالب دا پتر ہے عمران دا جانی ہے اے آدھا عمران بڑے دنیا دے گزرے تو کیڑے عمران دی گل کرنا ہے ملنگ اودی آنکھ چڑھ پا گیا تھا غور مار سن اس عمران تے رب رحمان دا اللہ دے گھر وچ ابو طالب دا پتر آ گیا ہے اللہ کچھ نہیں آخیا تیری نماز آ جائے اصول نماز پڑھیے آڑ آڑ کے نہیں فرا فر پڑھیے بڑا منخ لگتا ہے اس گل اتنے سید پہ پوچھتے نے علی ان ولی اللہ کتھے پڑھیے تو کتھے نہ پڑھیے ملنگ اگو پیا اس آخیا مولوی جی کی پریشانی اس آخیا لوکے والے میں نے امامت چو کڈ چھڑیا اس آخیا تے اے کیڑا مسئلہ تے تو نبوت دا دعویٰ کر محبوب بچایا بچڑا پرمایا ہے سر
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਵੇਖ ਰਿਹਾ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਕਿਉਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਇਸ ਦੀਨ ਵਾਸਤੇ ਨਬੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਇੰਜ ਨਹੀਂ ਰੁੱਲੇ ਜਿਵੇਂ ਅਬੂ ਤਾਲਬ ਦੀਆਂ ਪੋਤਰੀਆਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਦੋ ਮਿੰਟ ਸਾਹਿਬ ਸੁਣਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ